سلام فتوات تعطاتلتنا سمرة لومون هم زلمود حدش زينات تحضرهم قارين يقولنا كان حدش تاون سبسكرايب قاري ترصد فيديو لايك بدنا نجمره زين مفتاح ليتن قترن كل بابعمو تمايت يخمتو او وسانه استغلصه طعمو صيتاو بزخونه منقد ون كيدلو ይህን بزبل بمكببارينا غيرنا خغبر زيغبو ግን حنصع مسغطمه ግን ንዑን مفتاح ናይ ሰራዊት አመራር حبب درجو ሰራዊት بملؤ እና ናይ ምምሕዳር አካላትና ካብ ክልል ጀሚሩ ክሳበብ ከባቢው ሃይማኖት መራሕቲ ዓበይቲ ዓዲ ኩሉ ይተረባሪ ዝጉዳይ ዝፈተህ ክብሪ ሃበልና ብል በዘጋጣም እዚ ነዚ ከጋድዱ ከም ዝተንቃሳቀሱ ሁሉ ነዚ ክፈትሑ ዝተንቃሳቀሱ ሚዲያታት ሆነሉ ነዚ ተጠቂሞም ናብ ጸገም ክእቱና ዝጻዕሩ ሚዲያታት አለው ነዚ ክፈትሑ ጻዕሩ ካሉ ስለዚህ ውሳነናውን አትመኸተ ህዝብ ትግራይ መንነት ህዝብ ትግራይን መሰል ዓርሰ ውሳነ ህዝብ ትግራይን መጻዓድል ህዝብ ትግራይን ደግፍኩም ደው ዝበልኩም አጣናኸሩ ነዚያት ተዓናኢፍኩም ልኡኽ ናይ ጸላእትን መጻዓድል ህዝብ ትግራይ እንደገና ናብ ባርነት ክምለስ ክበታተን ኣብ ጽዕሩ ሓይልታት ኮይንኩም ትዛረቡ ዘለኹም ናይ ሶሻል ሚዲያን ናይ ሚዲያ አካላት ግን አየድልየኩም አይጠቅመና ንኹልሃና ኢና አውሳነና ገሊጽና እቷና ዝሕጅ ወሲና ያዘለና ውሳነ ካብዝ ሓለፈ ውሳነ استفላለይ ግዜ ወሲንኩም ይኹም ትግብርዎን ዝብል ክን ትግብሮ ኢና በቃ ርግጸኛ ሆኖ ክን ትግብሮ ኢና ኩሎም ውሳነታትና ከምቲ ናይ ቅድም ሕዚ ኣብ استفላለይ ግዜ ወሲና ዝተግበርናዮም ኣለው መሊእና ዘይተግበርናዮም ኣለው ምስ ጫው ጸገማትና ዝኸይድ ጸገም ዝፈትሕና ክን ትግብሮ ኢና ትግራይን ህዝብ ትግራይን ዘይንጠልም ምዃንና ኢና ወሲና ዘይንጠልም ምዃንና ከዓ ክነረጋግጽ ኢና እዚኣ ኤብዛ መድረኽ እዚኣ ሓንቲ ክዛረባ ዝደሊ ክን ትግብሮ ኢና ህዝብ ትግራይ ኣብ ጎንና ከም ዘለና ንፈልጥ ኢና ግዝያዊ መንግስትና ዘለው ጸገም እንዳማዕራርየ ጎንና ከም ዘሎ ንፈልጥ ኢና ናይ ሰራዊት አመራርሓ በብደረጅኡ በዚ ጉዳይ እዚዩ ብጣዕሚ ግልጽ ኢና መላእ ሰራዊትና ከዓ ተማይጥ እዩ አንቱም ካኮር ለዓል እንዳወልኩም بزي كونت سراويت كتكفافلو تصعركم كا ازي اون ملختيا زانايلم وسانه كلنا تمايطنا ببدرجو ثلاثه درجه لعلو تمرار حون ما اخلوتون بمولو تغدلايون تمايطو بمولو دمسي قال ساعتو وسانه كمن تغبره ارغصنيا ኢና ኩልሃና በዚ መንገድ በዚ ሕጂ ዘሎ በጽሕና ያዘለና ደረጃ ንድሕሪት ኣይንምለስን ስለዚ መላ ህዝብ ትግራይ መላ መንግስታዊ መሓውር ብሔራዊ ውዳበና ንመንግስቲ ዝመርሕ ሕጋዊ ንመንግስቲ ዝመርሕ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይውን ምስ ኣባላቱ ኣብ ጎድኒ ዝውሳነ እዚ ክኸውን በዘጋጣም እዚዩ ንጽውዕ ከም ዝኸውን ከኣነ ኣምን ስለዚ ኩላህና ብሓደ ብጥምረት ከም እንኸዶ በዚ ሕጂ ዝበሃል ዘሎ የማነ ጸጋም ዘይኮነስ ኣብቲ ትክክለኛ ብሔራዊ አጀንዳ ኮይና ንቅድሚት ክንከይድ ካብዚ መንገዲ እዚ ኸውፅና ንጽዕሩ ከዓ ኣደብ ክገብሩ ብቐጻሊ ከም እንቃለስ እየ ክገልጽ ደሊ ስለዚ ዝውሳነ እዚ ክትግበር እዩ ኣብ ሓወልቲ ኣኽሱም ኮይና ኢና ንውስኖ ዘለና ኣብ ቅድሜና ንክርስትና ተኣመንት ወይ ናይ ክርስትና እምነት ተኸተልቲ ንዝኾና ከዓ ኣብ ፊት ማርያም ጽዮን ኮይና ኢና ንውስን ዘለና እዚ ማለት ንሙስሊም ኣሕዋትና ከዓ ኣብ ኣልነጋሽ ፊት ኮይና ኢና ንውስን ዘለና እዚዩ ሓወልትና ኣብ ቅድሜና ጌርና ሃይማኖትና እውን ሓደ ብሔራዊ ዓቕምና እዩ ንኹላና ኣብዚ ኮይና ንፍጽሞ ከዓ ዝትግበር ምዃኑ በዘጋጣም እዚ ክገልጸልኩም ደሊ መልእኽቱ ረዚን ምዃኑውን ክገልጸልኩም ደሊ ዝተረፈ ኣጋ መወዳእታ ንኹሎም ብሔራዊ ዓቕምታት ትግራይ ሰራዊት ህዝቢ ትግራይ ግዝያዊ መንግስቲ ትግራይ ንህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንኣመኸተ ዝተሳተፉ መስዋዕቲ ዝኸፈሉን ሕዝቡን መኸተ ህዝቢ ትግራይ ደግፎም ደው ዝበሉ ብሔራዊ ውድባት
نملا إثيوبياويان نأب كوابينا زلو هزبي بتلين إرتراويان سلام زدلي نا إرترا هزبن منجستن نسلام دو مبال كنقصلو لينا جونوسايد نزقص الحيل خا كلهم جونوسايد قوم حيلتا تكابينا زلو أمحرا يخون إرترا يخون أغوب يخون عفار أغوان هزب تقراي يخونو أغوان السراويت زي يخون خا بزاقات أمزيو ملأختنا نحلف كيد قمنا ندلي زحالة فرسنا يكونن كيد قم أبوردر إرترا ينازلنا قلسي احنا ندل سلامي تقارون إرتراويان بسلام كنوري حقاو كخوني احنا لو ألاوي نت بزملكت نا إثيوبيا مهان نفلتنا بحقي سو يكون نتسقم سلام كندلينا سلا السلام مزدلي هزبي إرترا بسلام كنبرينا ندل سلام مزدلي تخالي بحقي بسرعات يتصاري لنا جونوسايد تفصيمنا يو ازيو كقصلي نزب الحيل جن داو يبالي داو كم نبل كائنا نرجع زلنا أما تشرشها علينا نعتو زلنا أما خد حزب تجراي كنت جورو هنا أما ودعت حد نجار كزارب بكلام حاليوم أما خد حزب تجراي مودعتها مسوات زخفلو قال حزب تجراي جميرهم زودوا بصوتنا قال كعصوه زرباي بصايسيم كابز حزب دي توليدنا حزب دي قاليسنا عبينا نزي حزب دي طليمنا دعا نابي كنكد ولا دغاغيمنا خنسوا عينايلو جمير واتقالسي وديوا كبري هابلنا زلالم بصايباي كافتم جمرون بمسواتي زودوني علامه يحلونا أودادبانا وداري هالونا كونو علامة أودادبانا كونو ويدماني تخكلنيا مرر هالونا قدم يتنبركخنا أبز حالف السرعات يتنبركخنا حزونا ينبركخن أزي مسوعات زحات التخوين خا كن كفلين ايلو غيروا خا حزي سلام ما أخل غيرنا بقصالي كابزي مصيو تجارو كم بركيز بالجن نحنا خا دك من كوينا أبز تاريخ معرف زي لنا أبز ولد زي لنا حلوف تاريخ تجارو عقبنا نقدميت كم نخيد حاول تقسم مسكرنا يخون كبريها بالله ودي سبهم دكتور انجلس إثيوبيا بزحلف جزء حوحات الشعبيان حبيرهم أبرز يقينات كل عدالو له قبل نعم وانا صحف حورات من قستات اللي هو دبدأ به صحف فيزي كريمو ازي بعنا ولده راي اللي يسمح لي مزعوعته انت ايوزن ملاخت بالكم جاسك نقبر مو عالم رقم أحمر سوها عبزو قد يزن لور الديتن سلام قرن أفريقيا كيز الرق زي قبرو تعالن انت يمثل مالي قال قرم تا يعودنا دابي هيدا وسع لا يا أخي أنا حوارات مستعد والمصحفي نحن هون ماشينا هنا هنا طالب دابي بزوسات زي كنا نقدر نسلو زقنا مالتي ثم صارت تقول نزني متاعي تصحيحو إيه افتزرزرون بتوصلنا تجلسوا نيرو بزنا يولديها ما يفعلوا من قصاصات نيرو صوت أساسي رميم هو حتى له يرفعون له شعيون له زبل زتاعصو إذا وصل لزنارنا يكون تكايدو يو درعي كحزون تتحسس واي تايدلي تحقق خليها أنك بجوالي وتقعتي فتسيمو نتحقق خليتك إذا نقرزي أي واصل بسلامة من قد نفحيو أي خور نيرو نعم نعتمد لاش السلامة من قدي أي واصلنا كايدازي فأطرحون يكون يناو توقف سلازلو ستفلالي الموتاتا بسلامة من قدي أنكر مسالة زقنج مسألة دوداب بعيزي تصحفا كايد هاي متعيزول ما فتحوس كوناتي تقبر مجرش مالي ما فتحو السلام عشان ما يقولون يكون وين أبزت أتون يكون
بعد عجسن ياتل مسريته أنا قام زي عجس يخل ثلاث فلوت اللي هي وق يد اللي خمسة له يعتري وق مسمن سبحان الله ما يواقع له وق ناف تقرأي وق وناف يرث حزي يد اللي يزله كم السبب ما نيات هناك بكر اللي فلوت اللي دليتو وقي كتاسم بريترا موساون بعلو وقي أو قس اللي زي ينبر وقي تاسم من الحق عسوا وقي سلام يد اللي زله مالي بس خامس يوني زي اللي بقوا فيلو إمانو نيرانيوم وليان نيرانيوم أم حرا نيرانيوم نطاله زوجي لازم التعامل متعلق لنا نبغى على أجندة له مالتي أنا تقرأ إلى على أنه تكمل سلا زي دلي كواحلفون كانوا محزون أنه هتفون أم وفير من يرب زي أجندة زي أني عملتي مستقل زغورة لما قصاص مزلني عودكم مدلها أم ميدياتها تحلف غلفت برلمانون بتكنولوجيا بقلب باز بهالنقرات كلهم زريقة ناس سلام يكون شو ما قال له خيدي الناس عليه مسدد بركم يكون بقى غير نيرة فتينا نيرة عيسمعون النمال مالتي سلازت تقرأون بوقي دللي ملوت بزو مسحبت تصحف دبدبون بقى زي خصوص خصوص اللي يدل أنا أفترض في التي حسبنا يجلس بحال قدامنا له حسبنا نسينا أي بحر أتينا ونزل نقرب سلزل نوس ما بقى سيس خنا زل مالتي أجندة له أوردي إذا أجندة ما بلي خنا له ملا علي هزم ملا علي سراويت سلزل فلوت ولا أيو على فلت الليل كتتبكسه نسميه كم دي أجر بحيلين ده حتى طائمة بعلم يوم كم دي أجر مني بعلم ما قد ما أتي مني الذي مهنيات تزدلزل مهنيات مبلي سلازم تحزون وتم مفتحي تحزون بوليتيكا وشجرات بوليتيكا من قد بسلا كم داني إحنا سمع بريسريا تفسر ولا زلنا كالي وسمع زي ولا نخوي سمع خوي قبل توحد يرجع السمع بكفسن تخاليون أو كنا زلنا وسلام حدش كنا مجمع يكون نزلت لي لازم ملكت كنا دولي اللوز ما كستزيع كنا مستقرأ كنا مسيرتها نيرتها أو جون صنعي نتقرأون استقلالي من قدي ربع لازم محاور سبع عالم ما لازم نزح صحافة ده بيلون يكونن تتعلى الله مستنى سرساي عامتون التأساسيرو سمع بريتوريا تكبري الزل سمع بريتوريا أكبر أربع حورات وكرازو سوالو كابد ساعة تنعدتات ولا مو تتغيسن مالتي كم حين تتذكر ترى عندهم سنة عدتات ولا تتغيسن سلام الكبر هزب تمزابل لي ملس بونياتول تمزابل لي ملس حتى تنتوني الراجس نبزة أتوه سلام قبرو يكون يعتق المفتاحون أفكرنا يسمع يعتقهم فتحوا تناف سمع بريتوريا زيت في السماء زبها لسه يسمون نبزة يكون ناس كي تأتوا يعتقل تملاتي تنا أمريكا سنة وجود دايسكا الأكلون أو مجلس أوزي أو نيكار أساون سمع قوري أتفل سمعنا بريتورياس بستمر من قد فتسمو قدم يلوتنا أمريكا فليلو هون من أفريقيا فليلو هون نوز مسلو أنون تملت يعمل حلفهم سلز طريقة تعلمنا خم حارسة تسمع بريتوريا في السم دلله إحنا وين دلله لا أبزله نكستيز الباقي سلز تعلمنا خم حارسة أفتح ساطي كون علي مالت الزربة يزرب له كتساغطي يقول لنا نزل النمبر تفتسمي بقى تسمع بريتراس تفتسم زول نقل أفتح عالمنا مع محرسة ونن أبز خاوي سلام كي يزرق زولون إن يلهم
أنا إرترا نقلون سلازل عن مسمى يودو كزر قلنا يندلين يزن أمريكا روحة ود صعبة أمريكا روحة أبس خاب السلام تلي أوروبا أنكم أقرقر تفتيرو أو توحدة سدة نياتات بزحتكم حزوف اليوم تعدل الناس سقري مالت كن تسقى مسير الدومي مالت قبل أقول لك تبزيز قال لهم إيكونوميهم كساسهم دبلوماسية صراحتين يعلم يترستس دليلاتهم سلازلهم كتب كفلهم يدلي مالت هالسلام سوون سيدلي واحد نحن أطرحونا يكوننا نحن كان تقول أسلز قلنا لما أنهم سلام نحن ندلي تناي تحدثنا على أنهم حرسون تاريخ بس قلت لا يزون قد سلام قول يزون هي دلنا سلازن السو ساطي هاللو تزي كوين صبوا الله خب عليك علي لما أنا جميل ما زلهم بس فيني رت دمسي حزب يسمع له تتناخر المخاص بالنص تجاروشي أبصوا مبل سلاسان شعاتن زوريا صمدو يزبال مو خاب تግራይ ዝኸዱ ተጋሩሽ ኣውሳው ኣለው ድዮም ያት ታ ጋዜጠኛ ማለት እዩ ናታ ድሌት ናታ ባህጊንታይ እወ ተወለድ ትግራይሽ ኣውሳው ኣለው እዮም ልስልጡኑ ዝብል ትጽቢት ስለዘለው ኣሱን ምውጽጻይ ሶ ኣነ ሓሊፈ ጽንሕ እንታይ ኢለያ ኣይ ኣካል ጉዛይ ሰራይስ ሓማሴን ተጋርዶ ይኮነን ኢለያ ሓሊፈ ጽንሕ እያ ሕዚያ ጸርፍ ድያ ማለት ተሕዋትና እዮም ኤርትራውያን ማለት ሲ ጸርፍ ድያ እያ ኢቭን ዓጋሜል ካና ኢልኩም ካብ ዲያስፖራ ገለ ዘለኹም ኤርትራውያን ሆሚልኩም ቡሽቲስ ዓጋሜል ካ ጸሪፍካና ትብሉ ኤርትራውያን ኣሕዋትና ኣለኹም ጌጋ እዩ ሓደ ዓጋመ ማለት ጸርፈ ይኮነን ኣብ ትግራይ ኢትዝ ናይ ቁርዓት ልክዕ ከምቱ ራያ እንደርታ ተንቤን ዓድዋ ኣኽሱም ሽረ ዝበሃል زخرع نايكواب الشمي حليفون عقامة الزبل والمصل كله تقرأي ما تصوعوا كوين زقل قداي صوت صرفيكون عقامة مال therefore أنا بقنعنا خافت زلو حادنت نايحونت منفسي زقلت ذلو توانا ناتي intention هو تولد تقراش أو سوالو زول ملس اللي ما هب حليفة المتنح يو خاب كن عنا استبقى مالتي therefore عايز يصرفي تولو إيرتراويان تاليهم يقرأ تاخو لكم يدلي ناخم صرف تخوينو زي مالتي بتعمي يقرأ تا كومو موالي جيجايو إلي آمن اندحرنا أخم صرف خوينو مالتي سلازي زي أخم حلال فلكم يزدلي توانا نقرقل انتاي أب إيرتراس تشعته بهير له أب تقرأ أب إيرترا تشعته بهيرات له تشعت يوم معرة عدي إيرترا تبهال اللاتو أنا خومي زامن أبنا إيرترا بوليتيكا وجودا إيدي نأتو زي كونه يتيتم دو زحدرو إمباكت أجات أم خوينو بتقرأين بإيرتران زلودوب تقرنيا تزارب سلازخونه إمبر بخالي ون تتهون منم نوري يقول سو شدشت زوالو تشعته بهير له وزينا إيرترا بوليتيكاي understand يقولي بوانا عقامة اندرتا تنبين أخشم قال مالت نوري يكونن بوانا مالت بتقرأي سو بزي خطر ديوال لكم أبناتكم بوليتيكا إيدي مئتاي قال يكونن سو بزانو خالزياتيوم نتفهم دو خزار بدي حزولو بوغن تقرأي ونالو بوغن إيرترا ونالو even diaspora إيرتراويان اللو شم خصوعي أو قطال مدرخ نزتصم دوزي نمزراك زنكساقسو ولا إيرتراويان اللو نزتصم دوز يتحاوري مزبهالو عبايت سوات نولم بدحريت دحر زي نخبالاش قطر ليتن زي دقو سوات اللو بوانا ونالو زي تصم دوزي نكونتروباند خوعلو نزتصم دوزي نمسارح كونتروباند خوعلو زنكساقسو عب تقرأي اللو زتطايش حبوق وجله وشت تسرح ا كونتروباند طرح زيكوس اذا صمدو ناي حنت خاب طرح نختكون بعلوا صمدو زي بوانا كافتو مريحنت ناي صمدو بوغن تግራይ ዘሎ አግሊፍካ ናይ ባዕልካ خاب طرح ጠርኒፍካ መሳርሒ ቢዝነስ ንኸውን ሰርሑ ሰባት ኣለው ኣብዚ ኣብ ትግራይ ውን ማለት እዩ ሶዚኦም በሓፈሻ ብዝርዝር ልመንዮም ከመይቲ ኔትወርክ ገለ ተብደጋ ኣብ ዲያስፖራ ዘሎ ኤርትራውን ጽምዶ እዚ ከባላሽ ድሕ ዝብል ዘሎ بزرزر خموصاي عدلاي تخوين ويكا تزي تعريمو بهزيو
بزرزر كلها فرطرط خبلاي سو تدزبل ነገር ግን ዝጽምዶ እዚ እንድሕሪተ ይምለስ እንደጊ ኣነውን ይኹን ኣወል ሰዒድውን ይኹን ዝግበአና ኣሳይመንት ዝግበአና ሓላፍነት ተዋፂና ኢና ዝኽፈል መስዋዕትነት እናኸፈልና ሕዚ ተሪፉ ዘሎ ናይ ፓብሊክ ዲፕሎማሲ ናይ ክልተ መሪሕነት ጉዳይ እዩ እንኳዕ እዚ ሶ እዚኣ እያ ታታይስም እዚ ኩሉ ሰብ ክፈልጦ ኣለዎ እቲ ፅምዶ ዝኾነ ይኹን ሰብ ዋላ መሪሕነት እዚ ከብስዎ ወይ ከዓ ከባላሽዎ ይኹን ንቅድሚት ከይዱ እዩ ናብ ህዝቢ ወሪዱ እዩ ተዋሂዱ እዩ ብክልቲኡ ወገን ዘሎ ህዝቢ ጀስት እቲ ሓደ ኣብቲ ናይ ሓደ ኢድ ፖለቲካ ኣታውነት ከይሃሎ ብፅቡቕ መንፈስ ተጓዒዞ ኣሎ እዩ ማንም ሰብ ዝክሬዲት ሲ ካብ ኣወል ይኹን ካብ ብርሃነ ክወስድ ዝኽእል ዝኾነ ይኹን ሰብ የለን ድሕሪ እዚ ሶ ብስርዓት ክኸይድ ኣለዎ ከምቲ ዝነበሮ ዝምልከተኩም ኣካላት እውን እዚ ነገር እዚ ክትትል ክትገብርሉ ኣለኩም ዝኾነ ሰብ ዋጋ ከፊሉ ዋጋ ህይወት ዋጋ ጥያይትና ኣብዚ ደረጃ እዚ ምስ ኣብፅሖ ኣብዚ ምንም እጃም ዘይብሉ ምንም ታሪክ ዘይብሉ ሰብ መፅዩ ሜን ኣክተር ክመስል ዝገብሮ ምንቅስቃስ ጠጠው ክብል ኣለዎ ዝብል እዩ እና እዚ ክብለኩም ዝደሊ ቅር ዝበለኩም ኤርትራውያን ኣሕዋትና ብዘይ ኣጋጣሚ ኣቀይመኩም ተኮይነ ይቅረታ ተወለድ ትግራይ እውን ከምኡ ዝተቀየምኩም ታሊኹም ብጣዕሚ ይቅረታ ሶ ትፅምዶ ንቅድሚት ክኸይድ እዩ መዋፅኦና እዩ أبي أحمد مسوحدات أورمتوت الجنرالات برهانو جلا ألمشت دقفي جيتاچو قدينا إلما مرداسا دريبا كوما كوينو نمخت الحلفة زدتها سيسايتولان حلفة artificial intelligence ورقو قايتشانان حاويسو قبل على تقراي بدرونات عربي مريت سمرحت عقد بدار من فزامن سيعبو دما وتاداو فرن مكاد أبسند سفر اسم معبت يحوم مقراب كابز جمرو كالاي ورحة كامزاو طريق تقاليزو زلو أبادو الله قمدان كلتنا برلعلو التقارو جنرالات نون أما خرتنا يزوديت مخانومي تقاليزو زي أبقربا معلتات أبي بعلوكا برلامات حزو كساب برهان جولان قلو تولد تتقراي مس أكتيفيستات بلزقنا كوينم زنبر بدو وزلو وفري ميديا كونا كاب دوبات عفار زفح زلو سراوي تقراي نسمع بريتريا بمزحف نا عفار آتو يزبل دبرخرخ كله مقصل تاكيدي نايزو جنسايدا ومدلا مخانو يتقليزو زلوم እዚ ብከምዚ ድሌት ወዲ ኣሰብ ዝወለዶ ወፍሪ ፕሮፓጋንዳ ሚድያ ኣብ ልዕሊ ትግራይ ተሃቂኑ ዘሎ ውሳነን ምድላው ዳግመ ወራር ድማ ልሒኹ ብምዕራባውያን ዲፕሎማሰኛታት ዝፍለጥ ብምዃኑ ካብ ሕብረት ኤሮጳ ኣትሒዙ ወፃኢ ጉዳይ እንግሊዝን ካልኦት ሃገራት ኤሮጳ ከምኡውን ወፃኢ ጉዳይ ኣሜሪካ ብሴክሬታሪ ሩቢዮ ኣቢሉ ንልዕሊ ወርሒ ብዝተፈላለየ መስመር መንግስቲ ብልፅግና ዓገብ ንክገብር ተቃውሞ እናስምዑ ፀኒሖም እዮም በአንጻሩ ስምምዕ ፕሪቶሪያ ንክኽበርን ብምሉእነት ንክትግበርን ሴኔተር ጂም ሪሽ ዝሓበርዎ ቅዋም ኮሚቴ ጉዳያት ወፃኢ ሴኔት ኣሜሪካ ሕብረት ኤሮጳ ኮነ ሃገራት ኣውሮጳ ብሓባር ዘውፅዎ መግለፅታት ምስ ምቅራብ ዳግም ወራር ስርዓት ኢትዮጵያ ተሓባበርቱን ዝተኣሳሰረ እዩ ስለዚ ዲያስፖራ ትግራይ በብዘለናዮ ምስ መንግስታትን ትካላትን ርክብና ብምጥንኻር ማእኸል ሽኻልና ትግራይን ህዝቢ ትግራይን ጌርና ንምኽባርን ንምሉእ ተግባራውነት ስምምዕ ፕሪቶሪያ ንዘባዊ ሰላም ተሓታትነት ፍትሕን ከምኡውን ኣንጻር ደማዊ ኢዳኣታውነት ዓረብ ኤሚሬትስ ድምፅና ክነስምዕ ግድን ይብለና ብቐረባ ዝረኸብክዎ ሓበሬታ እዩ ዝበለ ካሳ ሃይለማርያም ረዳ እዩ ካብዚ ቀረባ እዋን ጀሚሩ ንእስላማውን ፖለቲካውን መስርሕ ዝህብዎ ምዕባለታት ንውዕሊ ፕሪቶሪያ ዝጎድኡ ምንቅስቃሳት ንዕዘብ ኣለና መግለፂ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ትግራይ ንምህዋኽን ንባዕልና ንምድማይ ኮነ ተባሂሉ ኣብ ዓፋር ዕጡቃት ክውደሙን ክዕጠቑን ጥጡሕ ባይታ ብምፍጣር ብምድጋፍ ተልእኾ ብምሃብ ኣብ ልዕሊ ትግራይ ተደጋጋሚ ፃሕታር ምንቅስቃስ ክግበር ፀኒሑን ኣሎን እዚ ብስም ሓራ መሬት ኣብ ዓፋር ዝርከብ ዕጡቕ ሓይሊ ኣብ ዝሓለፈ ዓመት ብተደጋጋሚ ኣብዚ ዓመት እዚ ድማ ቅድም ኢሉ ብኣንፈት ኮነ ባንዓበ ኣዕላን በተደጋጋሚ ምትንኻይ ክፍፀም ፀንሐ ኮይኑ ናይዚ መቐፀልታ እዚ ኣብ ዝቐነ ድማ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ደቡብ ትግራይ ራያ ዓዘቦን ራያ ጨርጨርን ምስ ህዝብን ሰባፍትን ዝሓዞ ናይ ልምዓት ዘተነመተን ዓቓፍ ካብ መጋለን ቶንሳን ተበጊሶም ኣብ ደደርባን ኣብ ፀሓፍትን ገረብ ኣገውን ኣመራርሓ ግዝያዊ ምምሕዳር ክሓልፍሉ ዝተገመተ መስመር መቐለ መኾንን ንምህዋኽ ዝኽእሉ ተግባራት ክፍፀም ቀኒ እዩ ህዝብን ግዝያዊ ምምሕዳርን ትግራይ ግን ውሽጣዊ ፀገማትና ብልዝብ ንምፍታሕ ንሕውነት ጉርብትናን ክልቲኡ ህዝቢ ክብሪ ብምሃብን እቲ ፀገም ብሰላማዊ መንገዲ ብዘተን ንምፍታሕ ካብ ዘለዎ ባህግን ነቲ ኩነታት ካብ ምግላፅ ተቆጢቦም ፀኒሖም እዮም ሕዚ እውን ብወገን ትግራይ ክፍጠር ዝደለ ህውከት ይኹን ዘይምርጋዕ ክህሉ ብፍጹም ኣይንደልን ይብል እቲ ፀገም ዘይናሃለወ ፀገም ክፍጠር ዝደሊ ዘሎ ኣካል ተመሊሱ ከሳስብ ብምዃን ትማሊ ረቡዕ 26 ጥቅምቲ 2018 ግእዝ ቢሮ ኮሙኒኬሽን ብሄራዊ ክልላዊ መንግስቲ ዓፋር ኣብ ዘውፅኦ መግለፂ ሓይልታት ፀጥታ ትግራይ ናብ መሬት ዓፋር ዘሊኦም ከም ዝኣተውን ጥቅዓት ከም ዝፈፀሙን ገሊፁ
እንተኾነ እዚ መሰረት ዘይብሉን ዝተረገፀ መሬት ዓፋር ከም ዘይብሎን ገሊጹሎ መንግስቲ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ብወገን ፌደራል መንግስቲ ውዕሊ ፕሪቶሪያ ብኣገባቡ ክፍጸም ብዘይምግባሩ ሰላማዊ ከይድን ምትእምማንን ካብ ምጉዳል ሓሊፉ መከራን ስቃይን ህዝብና ክቐጽል ዝገብር ብውጽኢቱ ድማ ንመስርሕ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ዝህወኽ ምዃኑ ገልጹ ኢሉ ኣሎ። እዚ ድማ ሰላም ኢትዮጵያ ከባቢና ዝህወኽ ዘይተደለየ ዳግማይ ጥፋት ዘስዕብ መንገዲ ዕንወት እዩ። ብኻልእ ገጽ ነቲ ዝረአ ዘሎ ጸገማት ከም ዕድል ብምጥቃም ውሽጣዊ ጸገምና ከተሓላለኽ ትግራይ ዳግም ዓውደ ኩናትን መዝሓሊ ዓረር ክትከውን ንምግባር ብፍላጥ ኮነ ብዘይፍላጥ ዝግበሩ ዘለዎም ምቅሳሳት መሰረታዊ ረብሓን ድሕነትን ትግራይን ህዝብን ጠቕሊሉ ዝጎድእ ተግባር እዩ። ጸገም ትግራይ ብዘላቕነት ዝፍታሕ ኣብ ትግራይን ብተጋሩን እዩ ዝብል ጽኑዕ እምነት ዘለዎ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ብምክንያቱ ውሽጣዊ ፖለቲካዊ ጸገም ናይ ሓሳብ ኣፈላላይ ምፍጣር ንቡር ምዃኑ ኣብ ግምት ብምእታው ጸገምና ብዘተን ይህን ምሂን ምፍታሕ ዘለዎ ቁርፀኝነት እናረጋገፀ ኩሉ ኣፈላላይ ዘለዎ ዝተዓጠቐ ይኹን ዘይተዓጠቐ ጸገማትና ካብ ልዝብን ምርዳእ ንወፃኢ ትግራይ ዝጠቅም ካሊእ መፍትሒ የለን ኢሉ ኣብ መወዳእታ መላእ ህዝቢ ትግራይ ኣብ ውሽጥን ወፃእን እዚ ተረኺቡ ዘሎ አንጻራዊ ሰላም ንምዕቃብ ንምዕማቑን ብሄራዊ ሓድነት ንምድልዳል ከተቃለስ እናዘኻኽርና በዝንበትን ብዝብተን ወረን ካብ ኩናት ጥፋትን ትግራይ ተረባሕቲ ኢና ኢሎም ደቃስ ዝኣኑን ነውራማት ዝፈጥርዎ ዘይምርግጋዕ ከይተረበሽካን ተረጋጊዕኻ ኣብ ዕለታዊ ስራሕኻ ማእኸል ጌርካ ክትረባረብ በዚ ኣጋጣሚ ንፅውዕ ኢሉ ኣሎ። ሽምባርከስ ፍታታት ናይ ሎም መደብና ዝመስል ነርስ ካብ ቃል ጋነብ ለለኹም ሰናይ ጻንሒት ትጎረልኹም